إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل. راديو إرنا ناصا دمص إرتراويان على توزينا عبير تران وسنات حلفتي منقسن كادرات قدفن انت زي كوينو أقلقلتات إنترنت دويلو كم زرلو تحبيرو بفلاي كم فيسبوك تويتر فايبر واتساب زامسلو محبراوي مراخبيتات أبزو وانزي عبير تراي سرحيلن يخون امبر فولي علامة قوسقواسن بروباغاندان كايدوز سرقحو وسنات حلفتن كادراتن هقدف أقلقلت إنترنتي تقامو مهدلاوم تفليت الله معصاو أقلقلتات إنترنت نهزبي أبزو وقرنا أفريقيا بفلاي دما أب سودانن إثيوبيان زكايت زلوناي لوت مدرخات أبير ترات الوا كيفتر كابزبل سقات مخانو قمتاتي وهابا أبو تسايز ركبو إرتراويان بمحبراوي ميدياتات زكايدو زلو نايا أكل تاوعيت أبير تراز ركبو منسيات بهانك أو تاي كثات الوخم زلو بترقاقامي كتكسطني حيو أبوان 24 قنبوت معلتنا تصنت إرترا منقس إرترا تصنع حلوان مكوت صارن كم زكايد زفلت إيو أبير ترا برأستي وحد عقم باندويدز أقلقلوت إنترنت مهلاو تتك أموان بدرجة هاجر كاب حدم يتاويد زحلف كم زيكون إيو زقلات حوتينا يمن نابل عليشان بقوزات ندادي سعود عرب متكعتي مكيادو تقليتو الحوتي نزي بسولس 14 قنبوت زكايدو متكعتي بشوعت سب ألبو بررتي مالت درون كم زكايدو فليتو كام مبرقاوي شنغت هاجر ناب قماقم كيح بحري ندادي زملاليشان بقوزاتا متكعتي كم سخايدو سعود عرب تأمين الله أتيب سب ألبو بررتي كم سفت أمز تغسطو متكعتي كبيد عنوتا يوردن زبلت سعود عرب شبراوين نزولتهم نتمتكعتي زفت أموغنات قبر ملسغتب مخانات انكغا حتي بوغنو نتي متكعتي سعود عرب أب يمن تكايدو نزل ورار متنكغتايو كبل قليتسوا بأمن تشعز زمرا حوتي أب العليشان بقوزات ندادي متكعتي زكايد زلو بمنغونينت حورات هاجرات مسمنقس يمن دحرز بصحو سمع حديدا كابت ركبو سلس ودبات كيح بحري أبز سحبو اللزولوك النياتيو أب أديس أباب زحلفت شعة وارح بزي حقاو مقدي كزاواور زصنحة لعلى 10 شح فوكوستي برات كم ستحزة نكومشن بوليسا كثما بمتكاس أقلقلوت زينا چاينا شنهوا حبيرو منقس إثيوبيا أبتا كثما أبزا كايدو هادن لعلي 3 طبناجو 10 شح شقوطن 10 شح تيايتن زتغلله وتهدراو عدكتات كم زحزة كتاكس تصنيحيو بزي كازي بزي حقاو مقدي أم الزوار زنبرة لعلي 8 شح دولار زتقمت جنزب أب تحت إيد بوليس ودي غير كاب بزي حقاوي مسققارت أبناجون جنزبن كالي تمساسالي قبناتن بزتاحز أستات شحن شوعات ميتن سبات تغيرهم يركبو زي أب أديس أباس زربلو زرلو زي حقاوي مسققارت أبناجون جنزبن أو كالوت كللاتن كثماتاتن تهجر بزبا أسيغتصل كم زلو زتفلالي من جتاتي تغسو أبزس السون لعلي 3 كونتال زمزن كانابيس زعينة حشش أب كبابي أديس أبا كم ستحزة مع كانت زينة هاجر حبيرنين زينة أبزي في الصم إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل. راديو إرنا ناصا دمص إرتراويان مدام منسيات عبريدي إرنا سلام زخبركم سمعتي راديو إرنا بفلاي كأمدب منسيات كما تغنيو كموت رحموس نعخم لمنسيات يخوني أمزبلنا مدوات حزنا بساعتنا ترخيبنا لنا كساب فتسامي مدبنا مسانا خد صنحو بخبر زعدمكم أخبارات محارئة سنة مكتتال مدام منسيات عبريدي إرنا أبز حلفة سومن مساب يونيفرسيتي أمستردام ممهرن تمارمرن زخونة بروفيسور سناي تسفاي قبر أب زقبرنا يصفيح كالمت أيق قدام يكفالو وقريبنا لكم كم زنبرنا يذكر إنه دمالومي ما أتصلتوا نقربو مكتتالكم منا مسقنا مسانا خد صنحو دقيبنا بخبرنا عدم راديو إرنا حجي دحرز بزح منسياتي كمزي اكتيفيتي نيروكومي من قصاصات ولاتي ناصنت قرم ممصا دحر كم زبلكايون ازي
ማሕበር ጌርኩም ናይ መንእሰያት ተምሃሮ ኤርትራ ማሕበር ጌርኩም ፀኒሕኩም ኢኹም ሕጂ እቲ ኦፍ ኮርስ ድሕር ናፅነት ዝመፀ ንዓድኹም ከይድኩም ክትሰርሑ ንህዝቢ ክተገልግሉ ገለ እዩ ነይሩ ሕጂ ፍልል እዩ እቶም መንእሰያት ኣብዚ ዝነበሩ እቶም መንእሰያት ብፍላይ ስጋብ ሕጂ ዘለዉ ከም መንእሰይ መጠን ንስኻ ከመይ ትሪኦ ነዚ ቀደምሲ awareness ነይሩ ይርዳእካ እዩ እቲ ኩነታት ብዙሕ ስለ ተራኸብ ንሕና ሕጂ ኩሉ ሻዕ ሰሙን ንራኸብ ነርና ኢና ከም መንእሰያት ምስ ዓበና ከማን ንራኸብ ነርና ሕጂ እቲ ከም ማሕበር ኮይንካሲ ትንቀሳቀስ ነርካ ኢኻ እቲ ኖሌጅ ስለ ዝነበርና ግን ሕጂ እቲ ቀደም ዝነበረ ኣብዚ ኩነታት ኣይ እቲ ሰብኣይ ርድኦን እዩ ንኣብነት ከምዚ እቲ ማሕበር ናይ ተምሃሮ ከም ዝነበረት ሰብኣይ ተደምሲስ እዩ ክድምስስዎ እዮም ዝደልዩ እቲ ቀደም ፅቡቅ ኦርጋናይዝ ዝነበረት እቲ ኩነታት እቲ ንሰርሖ ዝነበርና እቲ ኩሉ ስርዓት ፅቡቅ ከም ዝነበረሲ ክድምሰስ እዩ ይድምሰስ እዩ ዘሎ ክወፅስ ኣይደልይዎን እዮም ሕጂ እቲኦም ኣብዚ ግዜ ዝዓብዩ ሓደሽቲ ወይ ኣብ ዝተወለዱ ከም ብሓደሽ እዮም ዝጀመሩ ዘለዉ ንኣብነት ማሕበር ናይ ኤርትራውያን ተምሃሮ ኣጋጣሚ ቅድሚ ዓመት መንእሰያት መፅኦም ኣብ ዝዓበዩኦም ሓደ ንዓይ ክሓተኒ መፅኡ እንታይ ንሓስብ ኣለና ማሕበር ናይ ተምሃሮ ክንጅመር ኤርትራን ስቱደንት ኣሶሲዬሽን ክንብላይና እስኻ ኣብዚ ስለ ዝዓበኻ ስለ ዝተምሃርካ ከመይ ጌርና ክንፈጥራ ከም ንኽእል ኣብኡሲ ክትሕግዘና ትኽእል ኢኻ ዲኻ ኢሎም ሓቲቶምኒ ይኽእል የለ ተኣልለዮ ሕጂ ሓቲቶዮ እስኻስ ኣብዚኻ ተወሊድካ PhD እዩ ዝገብር ነይሩ ብሲ መንእሰይ እዩ 20 ዓመት ገለ 22 ዓመት ቀደምሲ እሱ ትበሃል ነይራትና ናይ ኤርትራውያን ተምሃሮ ማሕበር ናታ ኤክስፒሪየንስ ሞ ክነግረካ ሽዑብኡ ከዓ ንዓይ መልስካ ተሓተነ ትኽእል ኢኻ ኢሎ እሱ ትበሃል ነይራ ኢሉ ክሓተነ ጀሚሩ ኣነ ከም ዝተረድኦ ዝፈለጠ መስሉኒ ግን ወልሓንቲ ኣይፈለጠን ሕጂ ሓቲተዮ ካልኦት ምሳኻ ዝጅምሩ ዘለዉ ከይፈልጡ ነይሮም ድዮም ከምዚ ነበረ ኣብ ተስዓታት ሰማይናታት ወልሓንቲ ኣይፈልጡን እዮም ኣይፈለጡ ነይሮም ሕጂ እዝስ ክስታይ ገብረካ እዩ ይሕስበካ እዩ እቲ ምድምሳሲ ቀደም ከመይ ከም ዝነበረ ከም ዳርጋ ከም ስትራቴጂ ይኸውን ኣሎ ኮነ ኢልካ ትጅመር ሕጂ ከም ዝንገብር ነርካ ተስፋ ጌርካ ትጅመር ተረኣኻ ከዓ ግን ቀደም ተፈቲኑ ግን ከዓ ኢሉ ኣጋጣሚ ከዓ ከምዚ የብልኩምን ኣይትራኸቡን ሕጂቶም ሽዑ ናይ ኤሪትሪያን ኣሶሲዬሽን ይበርኩምሲ ኣይቀፀለን ስለ ዝኾነ እዚኦም ሰባት እዚኦም ሕጂ ዘለዉ መንእሰያት ክርእይዎ ይክእሉን እዮም ኣይቀፀለን ግን መብዛሕትኦም እቲኦም ስድራና እዚኦም ሕጂ ኣቆልዑት ይፈልጡ እዮም ግን ይነግሩ ድዮም ኣይነግሩን ድዮም እዛ ሕቶ ናይቲ ዝተጎነፈና ቀደም ናይቲ ዝተገበረ ቀደም ይምህርዎም ድዮም ንደቆም ከመይ ነይሩ እቲ ኮሚኒቲ ከመይ መንእሰያት ኤርትራውያን ኣብ ተስዓታት ሰመናታት ኣብዚ እንታይ ገብሩ ነይሮም እንታይ ፈቲኖም እንታይ ሽግር ረኺቦም ከመይ ገይሮም መፈቲሖሞ ናይዚታት ኣይዛረብን እዩ ሰብ ሬድዮ ኤረና ድሕሪ ዝኩሉ ማለት ህዝቢ ኤርትራ ከምቲ ዝረኣኻዮ ተኻላቢት እዩ ብዙሕ መንእሰይ ተሰዲዱ እዩ ናብቲ ሕጂ ክንኣቱ ማለት እዩ ብዙሕ ፖለቲካዊ ምንቅስቃሳት ተገይሩ እዩ ኣብቲ ፖለቲካዊ ምንቅስቃሳት ነርካ ዲኻ ይነበርካ ንንድዒ ግን ከመይ ማለት ካብቶም ናብቲ ማሕበር ዝነበሩ ወፂኦም ኣብ ፖለቲካዊ ምንቅስቃሳት ዝተሓወሱ ሰባት ኣለዉ ዶ ማለት እዚ ማሕበር እዚ ከምዚ ገይሮም ካብ ዓምፀፁናሲ ኦኬ ኣብ ዓድናስ ገለ ነገር ኣሎ ማለት ኢልኩም ገለ ስእልስ ፈጢሩ እሱ ሓደ ዲክታተር ከም ዘሎ ናይ ህዝቢ ስርዓት ከም ዘይኮነ ከም ዘሎ ካብኡ ወፂኦም ናብ ፖለቲካዊ ምንቅስቃሳት ዝተወደቡ ሰባት ኣለዉ ዶ
ውሕዳት ስለምታይ መስለኒ ዳርጋ እቲ ኣብ ተስዓታት ናሕና ዝረኣናዮ ሲ ኩሉ ኤነርጂ ነጥፍኦ ዝነበርና ዲሞቲቬት ገይሩኒ ብዙሕ ሰብ ኤርትራስ ዳርጋ ከም ብላክ ሆል እያ ነይራ ዳርጋ ከም ብላክ ሆል ኢና ንሪኣ ነርና እንዳቐረብካ እንዳ ኣክቲቭ ኮንካ ኣብ ውሽጢ እያ ትስሕበካ ስሕባትካ ከዓ ካብ ትምህርቲ ተርሓቐካ ካብዚ ተርሓቐካ ሕጂ ኤርትራ መዓስ ከም ዓዲ እቲ ስርዓት ሕጂ ዳርጋ ኩሉ ምስ ኤርትራ ዝተሓሓዘ ሲ ዳርጋ ርሕቖም እዮም ካብኡ ጽቡቕ ክትብሎ ትኽእል ኢኻ ሕማቕ ክትብሎ ትኽእል ኢኻ ጽቡቕ እንታይ እዩ ንነብሶም ኢንቨስት ክገብሩ ጀሚሮም ብትምህርቲ ድዩ ብስራሕ ድዩ እዚ ከዓ ጽቡቕ ክትብሎ ጥራሕ ኢኻ ትኽእል ግን at the same time ከዓ ናቶም እቲ ኤርትራዊ ምዃን ከዓ ኣይትፍእዎን እቲ ኤርትራዊ ምዃን እቲ ኣይደንቲቲ ንጠፊኡ ምስኡ ሕማቕ ክትብሎ ምስከኣልካ ነርካ እዚ ግን ድሓን ኤርትራዊ ምትራፍ ኤርትራዊ ምዃንስ ኣይተርፈናን እዩ ግን ሕጂ ትምህርትና እሞ ንወድእ ስራሕና ንመጀመር እቲ ግዜ ራይፕ ምስ ኮነ ሽዑኡ እንደገና ኣክቲቭ ክኾኑ ኢና ብፖለቲካ ድዩ ብካልእ ድዩ እዋ ንስኻ ከም ሰናይ ካብቶም ንትምህርቲ ብትምህርቲ መጻዮም ካውንፁ ዝፈትውን ሰባት ኢኻ ኦኬ ትምህርተይ ክገብር ኣለኒ ምስ በልካ እንታይ ይረኣየካ ነይሩ ማስ ድሕ ተማሂረስ እንታይ ክገብር እየ ነቲ ሕብረተሰብስ እንታይ ክገብረሉ እየ ዝብል ሕልሚ ነይርካ ምክንያቱ ሽዑ እቲ ግዜ እቲ ኢነርጂ ምውዳእ ጥራሕ ምዃኑ ተረዲእኩም ይቐልጢፉ ክትእሎ ይወሲንኩም ሕጂ እስኻ ግን ከም ሰናይ እንታይ ዝብል ሕልሚ ሒዝካ ሽዑ ተኣሊኻ ኸቦ ዳርጋ ኩላና ኣነ ጥራሕ ኣይኮንኩን ዳርጋ ኩላና እቲ ሓደ እቲ ትምህርቲ ዝመረፅናዮ ወይ እቲ ስራሕ ዝመረፅናዮ ሲ ንነብስና ኢልና ኣይኮናን ንኤርትራ ዝደሓር ከመይ ገይሩ ክሕግዛ ይኽእሉ ካብ ሕጂ ሕጊ ዝመሃርስ ሚነሮሎጂ ክመሃር ይብል ሓደ ንምንታይ ኣብ ዓድና ሚነሮስ ኣለዎ ብኡ ፍልጠት የድልዩ ኢሎም ከምኡ ይመሃሩ እቲ ከዓ ኖ እዚስ ድሓር ንኤርትራ ስለ ዝድልያ እዚ ክመሃር ወይ እዚ ክሰርሕ እዚኣ ኩልሃና ሓደ ነይራትና ኩልሃና እቲ ንሃና ፐርሶናል ላይፍ ኣብዚ እቲ ንመርፆ ዝነበርና ወይ ትምህርቲ ኤርትራ ሓሲብና ኢና ንመረፅ ነርና ዳርጋ ስጋብ ሕጂ ከማ ብዙሕ ሰብ ሲ ኣብ ሓንጎሎ ሲ እቲ ዝመርፆ ወይ ስራሕ ድዩ ወይ ዝኾነ ዝመረፅ ሲ ዳርጋ ኤርትራ ሓሰባት እቶም እዮም እዋ ዜርካ መሊስካ ለኢኻ ትሓቶ ግን ኤርትራ ከም ዝፍለጥ ኣብዚ ዝተምሃርኩም ሰባት ኣይኮነን ሲ ወላ ብትውሽጢ ዓዲ ዝተምሃሩ እውን በቲ ዓቕምቲ ህዝቢ ዓቕምቲ መንግስቲ በቲ ንእሽተይ ነገር ከማን ተማሂሮም ኣብ ዝብፃሕ ዝበፅሑ ብምሉኦም ከሲራቶም እያ ዝተምሃረ ወለዶ ናይ ኤርትራ ንኤርትራ ኣይኮናና ስጋብ ሕጂ እንታይ ይስማዓካ ማለት እዚ ዘለካ ናይ ትምህርቲ ብቕዓት እቲ ዘለካ ፅፍሒ ኣብ ኤርትራ ብዘይ ምብርካትካ ከምኡ እውን እቶም ኩሎም ዝተምሃሩ ኤርትራውያን ከም ዝበልካዮ ንኤርትራ እንዳሓሰቡ ዕድመ ንእስነቶም ዝኸፈልሉ ናይ ትምህርቲ ዋጋ ኣብ ኤርትራ ብዘይ ምውዓሉ እንታይ ይስማዓካ ይሕስበካ ዲስኣፖይንትመንት ኣሎ ይሕረቐካ እዚ ኩሉ ካፒታል ኮሎሲ ከማይ መሊኦም ኣለዉ ዝተምሃሩ ወይ ዘይተምሃሩ ግን ብስራሕ ፅቡቕ ዝኸዱ ናብ ኤርትራ ክምለሱ ዝደልዩ መሊኦም እዮም እዚ ኩሉ ካፒታል ከለካ ከም ዓደሲ ከምዚ ክጠፍእ ክትሪኦ ከለካ ይትንክፈካ እዩ يحزنك ክንደይ መንእሰያት ክመሃሩ ኮርስዎ ዝግብኦም ትምህርትናታትኩም ንሳቶም እውን ኣብ ባሕሪ ጠፍኡ ኣለዎ ማለት እዩ እዚ ኮነን ተማሂርካ ዘለካ ትምህርቲ ኣብ ዓድኻ ኣይገበርካዮን ብዙሓት ሰባት እውን ከሲሮም ኣለዉ ብዝኾነ ይኹን መለክዒ ኣብ ተቓልማት ንህዝቢ ኤርትራ ኩሉ ግዜ ከም ዝበልካ ነቲ ህዝቢ እንዳሓሰብካ ነታ ሃገር እንዳሓሰብካ ተማሂርካ ኣይኮነልካን ሕጂ እንታይ ትገብር በየናይ መለክዒ ቃልሲ ጌርካ ነቲ ህዝቢ ተገልግሎ ማለት ነቲ ህዝቢ ከተገልግሎ ግዴታኻ ኮይኑ ዶ ይኮነ ግዴታ ናይ ሕልና ግዴታ ኣለካ
نت حزب عند حسب كانت هاجر عند حسب قاعد ملك خان دحر صنيحكا قال نجر قال بحر زي جيركا سمعكاي قال نجر على الحج بيناي ملك عيود السخا أبتقال سلو خلك تحسب ويزقبا أن نجبر له خلك تحسب أبزن دي عبي أنا تي تصبو زخادر نجر رأيو تحمق زخادر نجر رأيو تي حدثتي إرترينا بزي كاب كلتش حنا أسرت سلستن زماتو تي زتجبر جيجا بزي كوميونيتي كرام خيدك مو نسيء بويز أرز الله انتاي تجارو انتاي تصبح كيرو انتاي حماق كيرو انتاي كنا مهار نخل نايزي زحالفة بزي هولند نساس كحلف هذا لله يفتن خال له بتي أنا زرع أخو أنا زحلف كو دانا جركم تناتي personal experience شاري قبر له بو يتصحف بو يزارب زخاء درجة كم قلاتهم كم اكتيفيزم يريو كالوت خا كم كال يريو أنا جن كاب كادميسي انت هزبونيرا we have to be critical of ourselves لنفسنا صبا غيرنا خن ريالنا تحمى أنا قبره كنحاب يبلنا عند حابئ كاو أيت مهرني خا أيت مقبلني خا تي محباخ درجة نورمال يكونوا أبانا حجز أس بزاز أرزله بخمي أجابي خانتي خمس لوس كانت توما كورتاتكم نتستجبر جيجاتات بخمي تحلفوا مالت بكوميونيتي تودي بكادي كم تجبر أب كمي أجابب نتوم بفلاي نتوم زمت وحجي نتوم حدش مسأتني ثاتي خا بنفسه بقول كسابيس قورو زي كما أخا مريسة أنا بعلي تزحلفكو سلازفالتا تي أب هولند تكون فسلازفالتو زحات صارت من قد نبتي فتحسي تي أنا زرع أخوة زتمهركوا كحلفو كمول كسب بخمي تأكبهم نتوم ما تحلفوا للدلخا كم يجير كخانات نتسخات ولا نتجيجاتات بخمي خات تصحفوا يخا بخمي أجابي خات حلفوا لهم تصحف بسوشيال ميديا بناتي ويب سايت كده تي أنا زحاسبون زريون زسمع ننسي openly أو نتمنجست ناي هولاند خانو تصور سئلي تبويلكا تفتنو بزعبا إيرترا مالتي هو يفتني بعلهم سلزماتو زحاتوني تي نعاتهم كمان سقاب كلتشان أسرتنسي داركا تمنجستش بزي نا إيرتريان كوميونيتي بزحتو أين برون بزحفلت أين برون داركا يقد فاين رنتا كوميونيتي حما أنا جالس لجاي وقت زنابرة ولا تصبوا أنا جالس لجاي وقت زنابرة دحن سوم سين النب سوم يخلو ميلهم تمنجستي يقد فاين ريو إذا يوم حدثت مسمى أوجن ببسها خمس مس جمرو تمنجستي تهزبي هولاند كحتى جميرو انتهى اللو بإيرترا نمنتهم زهاد مزلو كما بسوريا وقع أين سمعنينا جن يمج اللو يلوم بزحوتك كحتى جميرو public media نسحان تنيرا كلا يخا تدقفت تمنجستي إيرترا زحوتو public media كحتى تمس جمرة انتهى خبلو جميروم إجو زهاد مزلو إيرتريانسي بناي بوليتيكا يكونون زهاد مزلو وبين human rights conditions يكونون زهاد مزلو economic refugees يوم لهم public media كم خبلو جميروم كم خبلو مس جمرو اتي تمنجستي اتي media بولاند خجرمو جميرو اتي إيرتريان أبز زنابروس نجي حدثي إيرتريانس economic refugees لهم كما يقرمهم انتهى اللوبزي لهم more public media ماجي مالتي تمنجست بوك حتى جميرو كل سبت دانا قروانيريو تمنجستي تهزبه هولاند انتهى يزكو نتاتي لهم اجي اتي نتمنجستي دقفو زنابر إيرتريان بعلهم كي تردو
attention أكفحمه كأونينو كحطو جميرهم ميديا منغستي هولاند انتاي زيرد انا نغرس انتاي لو كحطو جميرهم نعاي نكالوت قربنا جميرهم مالتو خطردونا تخلو ديكم انتاي لو زيرد انا انتاي لو زي انا يسقاب حجي قدم كماين يروابزي كوميونيتي ناي ايرترا اذا حتوس قدمي 2010 حاتيتنا اين فلتنينا حجي كن حتوك كمصنا جميرو اوسي كتحجزنا تخلو ديكم إلهم بعلو مصه مالتي ኣገዳሲ እውን ዝመስለኒ እቲ ትገብሮ ዘለኻ ኣበርክቶ ከም ዝበልካዮ ምክንያቱ ብዙሕ ግዜስ ስጋብ ሕጂ እውን ከዓብጥዎ እዮም ዝፍትኑ እቶም ነቲ ስራሕ ዝትግፉ ብፍላይ ነቲ መንእሰይ እቲ ዝሓልፎ ዘሎ ከቢድ መስዋዕትታት ገለ ተራ ነገር ከም ዝኾነ ሕልፍ ሓሊፍዎም እዞም ናይ ሊብያ ሃዲሞም መፅኦም ገለ ዝብልሉ ሰዓታት ኣለዉ ተፃብኦታት መፀካ ዶ ካብቲ ኮሚኒቲ ካብቲ ነቲ ስርዓት ኣቂምዎ ዘሎ ኮሚኒቲ ወይ ካብቲ ኤምባሲ ኣብዛ ዓዲ ዘሎ ዝገጠመካ ተፃብኦታት ኣሎ ዶ ማለት ከምዚ ከምኡ ብምግባርካ ክሕጎሱ ከም ዘይክእል ፍሉጥ እዩ ናይ ግድን ቲ ኣነ ዝገብሮ ዘለኹ ደስ ኣብሎምኒ ብሓልፊ ኣብ ፐብሊክ ሚድያ ክፅሕፍ ወይ ክዛረብ ኣይፅበዩንን እዮም ነይሮም እቲ ኮሚኒቲ ስጋብ 2013 ኣነ ከማን ዝገብሮ ዘለኹ ኣይገብሮን ነይረ ባዕላይስ ዳርጋ ተገዲደ كم زبزلخو ا public media زوت زلخو تجديد مالتايسي تي ناتاي مورالسي مبالس اوبلا اي كالكون حجتي ابتو كوميونيتي قدم كم نا ابنات زريون زنابرو كم ابنات زريو خازنبرو كم ابنات زريون زنابرو دارغا اوبوزيت اوبوزيت كونهم كم صلاي خرين جميرهم كما كم تمصي فلط نيره يردان تقبلي حجكم وكم كم زلوس كم قد محمد عامتكم نيرو حجا مانكم بيو جن شجره هنا تقبلي كابتنتي نعاتم زحقوسهم تي أنا صبوا زبلة بقوك خيط يحشك حلنا خاطر حقوس حشك هو مزي أساس رابيلنا قدمي نابتي تساقم ناي انتجريشن ناي مالت هفتي بحبار منبر زبل سيستم ناي هولاند قدم ممتعي منقستو هولاند كما يتقبلوا مالو نزوم من اسيات مالت انت عينة سئل اللو انت عينة ايميج اللو أبزم حدش سدتنياتات أبيناي بوتا قميتو مالو مالتي ብዙሕ ግዜ ይዝረብ እዩ ኢንተግሬት ኣይገብሩን እዮም ቀልጢፎም ኣይለምዱን እዮም ሰቲኦም ከም ዝለዎም ፀገም ይበሃል እዩ ብዙሕ ግዜያት እስኻውን በቐረባት መንግስቲ ከም ተፀዋዓይ ንዓኻ ፅውዑ ኸ ብዙሕ ግዜ ከም ዝበልካዮ ማለት እዩ ኣበናይ ቦታ ቀሚጥዎም ኣሎ ነቲ ናይ ኤርትራያን ኮሚኒቲ ማለት ነቲ ናይ ኤርትራ ሕብረተሰብ ኣበናይ ቦታ ቀሚጥዎም ኣበናይ ለቨል ቀሚጥዎም ኣሎ برتعوم الله الله خا بوزح شجر جن انتايتي نتكونتات زخبدو توم كابسيريا زماجون ابنات ابزماجوم درجه دفيرو مابت سوسايتي ياتو يوم يفتون يوم يفتنو بعدل خا سراح يرخبو تمرتي يرخبو إريتريان جن كومو مساعته اي فتنون سبورت اتوهابون زوم دك سوريا ناي سوريا كوميونيتي زنابره يحجزوم ناريو سبورت يبوم ناريو ابتي منغستك تحجزوم زيت خال ات كوميونيتي اتا مصات تحجزوم از حج بوز حجزوم كاب سوريا زماصو ريفوجيز ኤርትራውያን ግን ኣብዚ መጪኦም በቲ ሓደ ወገን እቲ ዳች ሶሳይቲ ከቢድ እዩ ቀሊል ኣይኮነን ኣብዚ ኢንተግሬት ምግባር ከቢድ እዩ በቲ ሓደ ወገን ንሱ ከቢድዎም ነው በቲ ሓደ ወገን ከዓ ኣብዚ መጪኦም ከዓ እቶም ብዙሓት ኩሎም ኣይኮኑን ብዙሓት ኣብዚ ዝዓበዩ ኤርትራውያን ወይ ነዊሕ ዝገበሩ ኤርትራውያን ነዚኣቶም
ፀይጊቦም መጪኦም ገለመለ ክጨርፎም ጀሚሮም ሕጂ በቲ ሓደ ካብቲ ኮሚኒቲ ሲ ካብቲ ኤርትራን ኮሚኒቲ ሓገዛ ይወሃቦም ነይሮም ዳች ሶሳይቲ ይኸብዶም እቲ ኤርትራን ኮሚኒቲ ይኸብዶም ሕጂ ዳርጋ ኩርናዕ ናይ ሶሳይቲኦም ከይደልዩ ኣትዮም ማለት እዩ እቲ መንግስቲ ከዓ ሕጂ ቃስ በኣስ ይርድኦ ኣሎ እዚ ኩነታት ግን መፍትሕ ክረክብ ከዓ ከቢድዎ ኣሎ እቲ መፍትሕ ሲ ከምዚ ናብ ናይ ሱርያን ኬስ ምስቲኦም ሓደስቲ ዝመፁ ኣሎ ግን ምስቲኦም ነውሕ ዝገብሩ ከዓ ኣሎ እቲ መፍትሕ ሓደስትን ዝመፁ ነውሕ ዝገብሩ ዘይተረኸቡ ክፍጠር ሶሉሽን ክፍጠርስ ከቢድ እዩ እዋ ሕጂ ብዘይካ እዚ ምስቲ ኮሚኒቲ ምስቲ ኤርትራያን ኮሚኒቲ ምርኻቦም እሱ ሓደ ሉዝ ገይር ማለት ሓደ ተኸሰረ ነገር እዩ ኣይተሓገዙን ማለት እዩ ኣይተሓገዝናን ንነፍሰይ እውን ኣብኡ ክእትዋ ካልእ እንታይ ንምንታይ ማለት እዩ ኣብቲ ሕብረተሰብ ምትሕውዋስ ወይ ኢንተግሬት ምግባር ሲ እንታይ ክኸብዶም ይኽእል ኢልካ ትብል ስኻ ብግምት ናትካ ማለት እዩ ከመይ ይርዳእካ ብዘይካ እዚ ዝምድና እዚ ብዘይካ እቶም ናይ ቀደም ዝመፁን መብዛሕትኦም መንእሰያት እዮም ኣለው ደቂ 8-9 ዓመት ኮይኖም ዝሃድሙ እዚ ዓመታት ኣብ ሱዳን ኣብ ሊብያ ኣብ ግብፂ ዝገበሩ ወይ ኣብ እስራኤል ዝገበሩ ዓመታቶም ኮለል ኢሎም እዚ ኮለል ምባል ሓደ ግዜ ኣጥፊኡ ካልኣይ ከዓ ብዙሕ ሽግር ይፈጥሩሎም ብዙሓት ኣሎ ኩሎም ኣይኮኑም ግን ብዙሓት ትራውማታይዝ ዝኾኑ ኣለዎም እዚ ኩሉ ሲ እንደ ዘይተረድአካ ክትፈትሖ እንደ ዘይፈተንካ ከቢድ እዩ እዋ እቲ ብኤርትራ ተዕባብያ ብኤርትራ ፅልዋህሉ ኢልካ ትሓስብ ዶ ማለት ኤርትራ ከምቲ ዝበልናያ ከም ተቐዲሞ እውን ኣነ ከም ኣብነት ሂበካ ፅናሕኩ ሃገር እንተኢልካሲ እታ ዝበለፀት ሃገር ኤርትራ ጌርካ ኢኻ ትሓስባ ሕጂ እቲ ኣብዚ ዝመፀ ከዓ እቲ ብኤርትራ ዝፈልጦ ነገራትን ውሕዳት ዝፈልጠን ማለት እዩ እቲ ባህሊ ትገለ እቲ ናይ ካልኦት ሰባት ዘይምሕዋስ ኣብቲ ናቱ ከመይ ትሪኦ ማለት እሱ ስታይ ፅልዋ ህልዎ እቲ ናይ ኣብ ውሽጢ ዓዲ ዝተፈጠረ ነገር ብናይ ትምህርቲ ጥራሕ ንረእዮ ሲ እቲ ቅድሚ 2004 ዝመፁ ድሕሪ 2004 ዝመፁ ብዙሕ ፍልል ይርአ ኣሎም እየ ቅድሚ 2004 ዝመፁ እቲ no 2004 ትምህርቲ መብዛሕትኦም ተማሂሮም እቲ ኳሊቲ ናይቲ ትምህርቲ ፅቡቅ ነይሩ ዳርጋ ኣብኡ ዩኒቨርሲቲ ናይ ኣስመራ ወዲእካ ኣብዚ ኸማን ኣብቲ ዩኒቨርሲቲ ሌቨል ክትኣትው ቀሊል ነይሩ ድሕሪኡ ግን እቲ ትምህርቲ ደረጃ ከም ዝተሓተ ይረኣዩ እቲኦም ድሕሪኡ ዝመፁ ድሕሪ 2004 ወላ ኮሌጅ ወዲእና ዝበሉ እቲ ኳሊቲ ናይቲ ኮሌጅ ሕማቅ ከም ዝነበረ ሲ የርእየካ እዩ ሕጂ ናብ ዝመፆም እንታይ ይሓስቡ ኦኬ ኮሌጅ ወዲእና ናብቲ ኣብዚ ኮሌጅ ክንኣትው ንኽእል ኢና ኣብዚ ኮሌጅ ምስ ኣተው ሽዑ እቲ ፍልሊ ናይ ደረጃ ይርድኦም ይስምዖም ክስታይ ይኾኑ ዲስኣፖይንትድ ይኾኑ ሕጂ እዚታት ሲ ካብ ኣብ ኤርትራ ዝተጀመረ ሽግር ማለት እዩ ፀገም እቲኦም ድሕሪ 2013 ዝመፁ ከዓ እቲ ትምህርቲ ኸማንሲ ኣይደልዩን እዮም ቀደም ትምህርቲ ይድለዩ ነይሩ ሕጂ ግን እቲ ትምህርቲስ ዳርጋ ከም ዴንጀር እዮም ዝርእዎ ትምህርቲ ኣድላይ ኣይኮነን ምናባት ከዓ ስለ ትምህርቲ ናብ ሳዋ ስለ ዘእተወካ ኣብ ዓድና ኣይ ትምህርቲ ክትኣቱሲ ኣይ ትምንዎን ኢኻ ኣብዚ መፅኻ ከዓ እቶም ሕጂ መብዛሕትኦም መንእሰያት ኣብዚ ዝፈልጦም ትምህርቲ ኣይደልዩን እዮም ስራሕም ክኣትው ዝደልዩ በቲ ሓደ ወገን ሓቆም እዮም ስለ ዘድልዮም ንሰብ ንነብሶም ንስድርኦም ንካልኦት ክሕግዙ ካልኣይ ግን ከዓ እቲ ትምህርቲ ሲ ቫልዩ ኣይገብርዎን እዮም እቲ ቫልዩ ናይ ትምህርቲ ሲ ዳርጋ ጠፊኡ ክትብሎ ትኽእል ኢኻ
رديك أمونغوزيوم كم تعمتوا يذكر كات أنا خاب بزحت نأمره كم زي سمبرات زجبر له زي تراما علوم كلهم تنحنا أب حبرت سبنا خمس فلت نبحك منا خودي كلهم يوم قلت إفهم أنت يجبرت منجست فلت أو نزنز تراما بقمة أسوأ له ما له منجست هولند ويردوا له حجي تشجر أبي يوجا أبتم حجاز بجوز أب تراما كم زلوا تأفك ناي تراما خيري الله جن تي health care system أبز عادي the cultural differences صوف خبرس أي كألنا الله جنا هجي شو خمسة لو خوينو كالاي كأني ترجمت له نزل زرخبون ترجمت له بزعبات نايت تراما بزعب عمقات نايت تسأجم كابتوم ترجمت خاء نايت منجستي أب إيرتراز له دقفت له سلازي كله بزعبات نامنت تراما خفوس اللي حكوينو ويا بحدا ناي سايكولوجي حكيم بخدو خوينهم تزحلفوا بأسر بيتات تزحلفوا من قدي قال كنجري أستا تنجيرو خا بزعبات منجستي حما قون خل عالي هجي زوم زترجمو سبات نعو خل على يدلي وانيوم سلازي اتمنجستو هولاند نزل سب قمت اتولو فلطورو كوم عين السبات كم زلو أما جمرت أخمج كله تسعة كلتشحن 10 انتهى غير منجست هولاند بوزحات يوم تبليهم زلخ نتيهم منجست دكفو كم talks translators توما بصراحة جميرهم أبوش عامد كلتا عامد كنت ردي وقت منجستي حجنا جاءتهم إيرتريان خوچوم جميرهم كابتي سراع بو قندار قاود أمتي تي كيس بوزحات قنا لو كنت بلوز الله حجي سخي أبتي translation زقروز نابرو أبت asylum seeking process ينيرو كاوش يوم حجي أبكال يوم أبناء health care أبناء education system كسرعو جميرهم حجي قال أتوم تردي أمي بعلوم التكونتات درجة أرحي أمي يوم كابتي منجستي كم سرحهم يوم سرحوا جلوا كالو أدجن زفر الحقوق الله كم زيت بال ويتي أبتي خستورجمو كله فليت جاجا جرام زستورجمو إزاي جنا بوزحة ردنا الله منجستي هولاند ولا نتردي هو بوزح قبر زخ الله يكون زبس لني لما تنساتهم منجست هولاند تايزدل زلو حجك حجزهم زخلو إيرتريان نجوم حدثسي كما يجينا كن حجزهم زخون إيرتراوي تقرينيات راح يزارب تي كالتشر راح أورب تيفلوتو أبصر حنقت وينا يوم زول زلوا حجز لز سبس زوحارهم نحج منابات نت منجستي حجزه يخون يخلي نتي إيرتراو جن حد زمتسه أي بوزح حجزوني أب ملوش أبشو جرزات وزلوا إذا كبار نجاره حدا بحر له أبناتنا مالت كم جاني نزول حج أزيو جاني نزول بحري نابنت أب إيرترا جبن زفت أما أبو سربيتات سب زهارنا أمونغونا له أمونغونا سالو حجتهم زهار موزنا بور سبات قلا ألو يا أمونغونا أب حقي أين قربوا من هلنا أب حقي أي قرب انت سب حليفو هيبومني سقيز بلابس مزة حج السخا تردي كالوتنا إيرتراويان تسقم زوم فلاي زوم تراما زلوم قلعت فلاي نقب تحت عدمة زلوم مالتي بزح شجرات سحلفو بزح بسلاتاتنا يمرو زلوم بدلوا له كم زي نتي أب إيرترا زلو سرعات حليفهم كهيبو خملو يبدلوا مالو تم حدا سبات مالتي أبكم زلو كابز بحريناتنا وصاي كاب حليفنا نتنهبو ميلكا تحسب دو السخابة تنقاسقسو زلخا بحلناخا كالوتون كما حدا خلته هلو يخونو كمين تجبرنا يوم حيش تبلو مالت كمي حليف كام هبكايم دو إذا سبزس كم خمس سلازلوه كم تأرتيرنا سلازلنا كحق زي كأني زبل تبعت متصلوا لك تحسب كابخاتكم كابخاوي كاب كالوتون
الله أنا ترى حكون كالات كمان الله كم زبلون زفتونون جن يعني كبيديو كالي لا يكونن انتاج بهار بالسوشيال ميديا بفيك نيوز بقالة بزيان انسترومنتسي نكالوت مانيبيليت تقبرهم قليلو كاب حسوت من قارسي انتي بدات انتي تبهال نقر الله حسوت سقلطو فيو زخيت حقيق أسليو زخيت بتقرينا مالت كمزي حنكاس زوريس بعد فرس هيمنسون يا بحلف حجاب زي مس سوشيال ميديا زلنا جزء حقي كتزرقحو يبرتع كابتي نتحاسوت تزرقحو أو جنا بزح قال سيد ليو كمزي أقدم زبالك هون بزحت كم حبرة سبك أزينات مالت كمزي حلفنا ينهبنينا غلطيفنا مالت حلفك زي مهاب صبو كم زلوا خوينو حلفك زي مهاب قلنا خلتو إنا نتقبل زلنا جبننا عماتي حلفك خوهاب زقبو أخنسو نتي كال حلفك زي مهاب حواوسنا لنا تحلفك زي مهاب بر كم تحقي تزعمت حلفك خوهاب بفلاي نحقي حلفك خوهاب يزقبون خالو سبات نخيعمز مالتي سلازي حق هاي حق اللي النجار أيكونن كال أب أي أبتحط إيه خملسك أب أي حجون أب مونغوتهم حدثن نبارات نسخون حج خبتهم نبارات كابت كوميونيتي نيرترا كوزيل كانت لخا خبت بتي سرعة زود كوميونيتي مالتي ويزم الرح كوميونيتي تزمدنا خخم ياللي الكات حسب يا طايس كايت أني حلفك جن أبزار استزيئة كيرنا خنزارب تخوينا سابينا ينتقط أمطو تزمدنا تنايتهم نايك أدمن حجز موضوع متساعتين حدثت متساعتين كل وقت تكون تسفى جبر جنس جاب حجزي تاع كوميونيتي تما إلى عزلة دقفتي منقستي بتحروجن خاطي أم عدم تجيبهم زمات أو زبالو معاس كم زلوا وقت زي كان كم تحجز الله كم زرعنا زلوا أي رهابن يوم زلوا جم كوميونيتي خون زقبو كمزي يوم حجز موضوع بفلايسي هيوتهم كوحسوت راح ندم متيوم حال غزي اب إرترا أنون أو خمسة عبوخو متن مالتي منغستي زبدلكا زلو انتاي كم زبدلكا زلو نبعل تفلطني خا مس زرداكا ነገር ኣይኮነን ትሪኦ ስእሊ የብልካን ጥራሕ ክትወፂኻ ህይወትካ ተድሕኒኻ ደሓን ዝኾነ ናብራ ክትመርሕ ኢኻ ሳዋይ ትኸይድኒ ኢኻ እሱይታት ካብ ውትድርና ከተምልጥ ኢኻ ማለት እዩ መን ከምዚ ስፔሲፊክ ዝኾነ በደል እዚ ክስቶ ብድለንሎ ትብሎ ኣካልሲ ኣይተለልዮን ኢኻ ቀልጢፍካ እጂ መብዛሕትኡ ግዜ እዚኦም መንእሰያት ምስ መፁ ናብዚ ተቃወምቲ ድዮም ክኾኑ ደገፍቲ እውን ኣይፈልጥዎን እዮም ኣይ ቀልጢፉ ዝርዳእካ ነገር ኣይኮነን ሕጂ ንሳቶም ቀልጢፎም እቶም ማለት ኣበይ የቐምጥዎም ኣለዉ ከም ተቃወምቲ ድዮም ዝገብርዎም ደሎ ብሓደ ግዜ ወይስ ሃዲሞም ስለ ዝመፁ ጥራሕ እዮም ዝንፅልዎም ዘለዉ ከም ተቃወምቲ ይገብርዎም እምበር ስለ ዝመፁ ተቃወምቲ ኮይኖም ኣለዉ ክኸውን ኣይነበሮን ግን راديو إرنا إذا خمزيلو كله ما تأبتي نا إرترا مالت كله زي مهدام أكل تقاومو يسون برقص حجي استفلاليو عينات بوليتيكاوين ودابيتات أنحمي ما نصارت سرعات مالتي أب بديمونستريشن وكون بقالة أب زي حجي كزي انتاي متيلو مالت بفلاي ابز حاصر غزي ابزاناي ياكل تشالنج اناف از اناف تشالنج صوت ابيله كحتكا مالت كمزي زي ياكل تشالنج وي اناف تشالنج اب تقالسناي حزب إرترا ابتي انصارت سرعت قالسي بزح لوط زمصت تشالنج مالت كمزي بتاشمو بسنسلتات اندا تتححز سبات بولقوم حجي بولقي ياكل مبال انتاي ربحالو إلكا تحسب وي كابت زصنح بأكوب يأخلك مبالنا تسرعات بسلامو سلفي بستفل عليه منقرتا زاناي ولكي ياكل
ፍልልያን እንታይ ከኣድማዓነታ أنا بكلت درجة زريو تشكرن تمفتحن هذا أبز حالف أسرع حموس عمت تي social fabric ناي إيرترا أب إيرترا disrupt كونو فحلو تبلوت خليها to social life to social fabric ناي إيرترا حجي تفوكس خا ما بزحت تفوكس ابتناي سوشيال فابريكوم زغبروا كمزي سلاماوي سلف مقبار ديمونستريشن سوشيال يونيس كولكتيف بحسب كون كاسي تي سوشيال فابريك فحسب له ابز حالف اسرع عمت كما يقرنا كنفتحو وي كن ريستور خنقبرو نخال يوم زحاسبو إذا أبتناي social درجة أتيك عندك النعاي أبتناي social fabric هيكونن أنتي أبز حالف أسرع حموس عامة خاتي تي personal تي dignity تي integrity تي morality تفيو حجي قالت إفكاب تي سلاموي سلف مقبار collective قلة مقبار سي أنا درجة كم كستايز ريو نيرة كاب كمولك سب فلت كابي كم زلخا كأوت بجيس كا سلاموي سلف مقبار كم يزريو نيرة محب يخون بحسب كولكتيف سلاموي سلف مقبار سي تحب إكاخا عش حاد سبات كويلو سخا أمسات متسجعك كسات تقبر صبويو أقداسيو جن تي personal integrity تي morality تي integrity نزيلة جن قدم نصها هاد قبر زلكا نص فتح كايخا أبتناي تي social activity تخيت زي enough is enough movement هذا كابتي مجمر تاجزك ستايز رئيس اللخيو أوكي أنا سي كم personal كم ملك سب أنا زي حسب زي سمعني زي ناتير إلهم تبجيسهم نبتي social movement زخرز الله جاب it's hopeful تسفات بنجرة جا ስለዚ ካብቲ እቲ ብእኩብ ከም ዘለዎ ጽቡቕ ነገር ኮይኑ ዝያዳ ግን እዚ ብውልቅኻ ኣነ ክስተበሃል ማንነት ናትካ መንነት ገሊጽካ you're exposing yourself. Exposed تقبرو كل خان نفسها خا. You have to have some confidence, dignity كلو, some integrity كلو. Yeah. So by doing this openly, you're showing this is who I am, this is what I think, this is what I want. كأوتا بيجس كاش كسات قبرت خليها. أبتا ناي يأكل مديسخ حتى كدليل له حنت نجر مغنياتو أبعدنا زلو ديكتاتورا وسرعة زي دفر إذا كموسلو تانيحو حقونا يتدفرن مالت كل سبب فرحتات تحبيو قاليون بفيك أكاونت قاليو ناتو تقاوموز قالت نيرو بزح سب دفيروس هاي وزن حجنتي سرعة انت عينت سقاط كفترو له خلز سبات بولكم وتيم يا أخلكا نعيتو كل سبايكون كان كله እንታይ ዓይነት ስጋት ፈጥሮልነት ስርዓት ኢልካ ትገምት ሰብ ከምውልቅ ሰብ እቲ ዝሓስቦ እቲ ዝስምዖ ፌስ ቱ ፌስ ከይፈርሐ እንደ ዝብል ዝኽእል ኮይኑ ካብኡ ዝሕይል መሰጅ ሲ ክትህብ ዳርጋ ኣይትኽእልን ኢኻ ሕጂ እዚኣ መሰጅ أنا كمولك سب إسخي كالوت بزحت النخكم وقبر جميرهم يا بزح لو تخمت إخل بزح خوت إخل بزح سبات خوت إخل بزح سب خوت إخل جن ولا بزح لو تخمت إخل نت سرعة تنكفودت بل ما تس زخون مالتيسي قدم حجي تقاوم تأكلت ولا حنت خمزة قبروه يتنكفو كم زي حجناتي قربت على لك أنا سي
اتي زحسبون زريون زسمعني كم سناي نوت ايو نسبيتون كفايو نسبخ اي فرحيو يريوخ الله سلا فرحة افي سلا زي حسي اتي قدم زغورو زنبرو اي غورون الله اما جمرتا يفرحكايو كم زيلا تزاري بسي انت يخبروني يوم وي انت يخبروا يوم الكات حسب كان نتقبل كايو زناتي حسباتي انا I have the right to say this الكان دوت سخا اسخا كم تزلخايو تترف اتي كبابخا كان يلوط ሓደ ሰባት እቲ ናይ ያክል ብውልቂ ንኣብነት ስኻስ ዶክተር ሰናይ ያክል ኢሉ ካልእ ሰብ ያክል ኢሉ ገለ ወላ ሓንቲ ተጨባጥ ነገር ከምፃእ ይክእል እዩ ይብልዮም ብዙሓት ሰባት ማለት እዩ ወላ እውን ፍትሒ ዝደልዩ ሰባት ለውጢ ናይ ኤርትራ ዝደልዩ ኣብቲ ምንቅስቃሳት ናይቲ ምድላይ ፍትሒ ዘለዉ ሰባት እውን ናይ ያክል ብውልቅስ ወላ ሓንቲ ከምፃእ ይክእል እዩ ወላ ሓንቲ ትርጉም የብሉን ገለ ይብልዮም ብፍሉይ ከዓ ዘይካቶም ኣብቲ ስርዓት ኣብቲ ናይቲ ፍትሒ መንገዲ ዘለዉ ወላቶም ናይቲ ስርዓት ደገፍቲ እውን ወላ ሓንቲ ይገብርኒ እዚ ገለ እንዳበሉ ከምዚ ፕሮፓጋንዳ ይነዝሕሉ እዮም እቲ ናይ ያክል ከም ይላገፁ ወላ ሓንቲ ነገር ከም ዘይፈጥር እዚ ናይ ያክል ብውልቂ ናብ ዩኒቲ ከምፅእ ክእል ዶ ማስ ናብ ማለት ሓደ ሰብ መጀመርያ ሓደ ሰብ ከምኡ ምስ በለ ብድምፁ ምስ ካልኦት ክሓብር ኣለዎ ሓደ ዝልወጥ ነገር ከምፅእ እንድሕር ኮይኑ አይ ሚን ሓደ ሓደ ዝልወጥ ነገር ከምፅእ ሓደ ለውጢ ክመፅእ እንድሕር ኮይኑ ስለዚ የምፅእ ዶ ናብ ዩኒቲ ወይስ ኣድማዓነት ኣለዎ ዶ ኣለዎ ይመስለኒ ግን እቲ ሕጂ ተዓንቶ ዝበልኩኺ ኣብቲ ናይ ሶሻል ሌቨል ኣላ ሓንቲ ናይ ፐርሰናል ሌቨል ኣላ እዚ ቀንዲ ንዓይ ለውጢ ወይ ሆፕ ዝህበና እዚ ኣብቲ ፐርሰናል ሌቨል እያ ትጅምር ሕጂ ሰብ እዚስ ኣይስርሕንዩ ክብል ከሎ ነጢሮም ናብቲ ናይ ሶሻሎም ዝኣትዉ ዘለዉ እታ ቀንዲ ለውጢ ግን ኣብዚ ናይ ፐርሰናል እያ ዘላ ሕጂ ንሳ ክሓብኣዮም እዚ ናይ ሶሻል ይለና ኣይረኣይንዩ ወይ ለውጢ ኣይምፅን እዩ ዝብሉ ዘለዉ ተፍርሕ ግን እንታይ እያ እቲ ኣብቲ ናይ ፐርሰናል ሌቨል ንዓኻ ከም ውልቂ ሰብ ኤምፓወር ትገብረካ ኣላ ንሳ እታ ቀንዲ ለውጢ ኣብቲ ሶሻል ዘይተረኣየ ድሓን ቀሲሉ ክመፅእ እዩ እታ ፐርሰናል እያ ግን እዚ ውልቃዊ ስነ ምግባር ከም ትኽብሎ ፀናሕካ ሓላፍነት ኩሉ ነገር ዝተሰከመ ድምፂ እንድዩ ናይ ውልቂ ድምፅስ ከም ትገልፆ ፀናሕካ ማለት እዩ ሓላፍነት ክብሪ ሃይሊ ምልዓዓላት ዝሓዘ እቲ ናይ ውልቂ ምልዓል ማለት እዩ እዚ ናይ ውልቂ ሰባት ምልዓል ናተይ ምልዓዓል ናትካ ምልዓል ናይ ካልእ ሰብ ምልዓል ሲ ናብ ሕብረት ከምፃና ክእል ዶ ከምፃና ይኽእል ግዜ ክትቦ ግን ኣለካ ግዜ ክትብል ከለካ እቲ ትራንስፎርሜሽን ሲ ከም ዝበልኩ ኣብ ክልተ ደረጃ እዩ ዘሎ እቲ ፋንዳመንት እቲ ውልቂ ሰብ እዩ ንስኻ ከም ነብስኻ ክትልወጥ ሲ ግዜ ክድለካ እዩ ግን እስኻ ትለውጥካ ምስ ካልኦት ትለውጢ ኮኔክት ክትገብሮ ከዓ መሊሱ ግዜ ክወሰልካ እዩ ክንደይ ክብለካ ይክእልኒ ግን ክመፅ እዩ ኣብ ክልቲኡ ቃልስታት ነርካ ኢኻ ኣብ ናፅነት ቃልስን ንናፅነት ዝነበረ ቃልሲ ከም መንእሰይ ኮንካ ነርካ ኣብዚ እውን ከም መንእሰይ ኮንካ ፀኒሕካ ኢኻ ማለት ኣንፃር እዚ ዲክታተር ዝግበር ቃልሲ በብ ሰባት በብናቶም እስኻ ንኣብነት ሕጂ ነቲ መንግስቲ ሆላንድ ንፁር ስእሊ ናይ ኤርትራ ብምሃብ ኣብቲ ቃልሲ ተሳትፎካ ተበርክት ኣለካ ማለት እዩ እቲ ፍልልዩስ እንታይ እዩ ማለት ዲክታተር ከተውፅእ ኢልካ ዲክታተር ካብ ዓድኻ ክትኣሊልካ ቃልስን ናፅነት ከተምፅእ ኢልካ ቃልስን እንታይ ፍልልዩ ኣሎ ንህዝቢ ኤርትራ እንታይ እዩ ትፍልልዩ ሰማይን ፍድርኒት ሰማይን ምድርኒት ፍልልይ ከምቲ ኣነ ዝሪኦ ቀደም ኮሌክቲቭ ኢና ነርና ኩልሃና
ሓደ እዩ ነይሩ ዕላማና ሓደ እዩ ነይሩ ሓሳባትና ዳርጋ ኩሉስ ፖዚቲቭ ነይሩ ሕጂ ፍራግመንትድ ኮይኑ እቲ ቃልሲ ኩሉ ሰብ ወገኑ ይገብሮ ብናቱ መንገዲ ይገብሮ ዳርጋ ክትማዛዝኖ ኸማን ኣይትኽእልኒ ኢኻ ማለት ካስ እቲ ቀደም ስናጽነት ጥራሕ ነይራ እታ ዕላማ ሎም ግን ብዙሕ ሰብ ጠለባቱ በዚሑ እዩ ብዙሕ እዩ እቲ ስርዓቱ ከዓ ከምኡ ገይርዎ እቲ ቀደም ኮሌክቲቭ ዝነበረ ሕጂ ቀስ ብቐስ ፍራግመንት ገይሮም እዮም እቲ ሓደ ብኣውራጃ ቃልሲ ይገብር እቲ ሓደ በቲ ይገብር እቲ ሓደ በቲ ይገብር ሕጂ ኩሉ ቃልሲ እዩ ግን ፍራግመንት ስለ ዝኾነ ብዙሕ ኤነርጂ ጥራሕ እዩ ዘጥፍእ እቲ ስርዓት ኢዳ ኣለዎ ኢልካ ትሓስብ ደብዚ ኣለዎ ከምኡ ይሓስብ እቲ our ability to organize undermine ገረም እዮም ካብ ቀደም ከምዚ ሕጂ ዝበልኩ 93 ጀሚርና ናይ ማሕበር ኤርትራውያን ስቱደንትስ ኣብቲ ፕሮግረስ ትገብር መጮም ፋሕ ይብልዎ ነይሮም ሓንሳብ እንኩም ነገርካ ኦኬ ዓመታትኩም ነገርካ ግን እቲ ብሓንሳብ መጺኻ ተረዳድእካ ፕሮግረስ ገብሮ እቲ ክእለት እቲ ስኪልስ ዳርጋ ክሳይ ገሮም እዮም ከም ዝድምሰስ ገሮም እዮም and that makes it difficult ምስ ኣተሓሒዘ ይውረ እዩ ብፍላይ ኣብ ፌስቡክ ኣብ ሶሻል ሚድያ ብሓፈሻ ብፍላይ ከዓ ኣብ ፌስቡክ ማለት እዩ ብዙ ይውረ እዩ ኣብዚ ማለት እዩ ጭቡጥ ወላ ይኹን እምበር ብዙሓት ሰባት ሰልዲ ተኸፊሎም ብፌክ ኣካውንት ፕሮፓጋንዳ ከም ዝነዝሑ ከምኡ ይማስ ይውረ እዩ ሓቅነቱ ክሳብ ክንምታይ ይኸውን ይኽእል እዚ ዳ ኣብ ኩሉ ዘሎ ነገር እዩ ኣብ ኣሜሪካ ኣሎ ኣብ ራሽያ ኣሎ ኣብ ኤርትራ ከዓ ናይ ግደን ክህሉ ኣለዎ ኣብ ዲያስፖራስ ናይ ግደን እዝስ ምሕሳብ ክትሓስብሉ ዘይ ኢትስ ናቹራል ኣብዚ ግዜ እዚ ኩሉ ሰብ እዩ ዝጥቀመኩም ሬድዮ ኤረና ከም መስለኒ ኣብ ምውዳእ ገጽና ኢና ንኸውን ሕጂ ናብ ውልቅኻ ክምለስ ሃገር እንታይ ማለት እዩ ንዓኻ ሃገርካ እንታይ እዩ ማለት ኤርትራዊ ኻ ሆላንዳዊ ኮንካን ግን ኣብ ሆላንድ ኢኻ ዓቢኻ ናይ ሆላንድ ሃገር ብሓፈሻስ ሃገር ንዓኻስ እንታይ እዩ ኣብ ኣዲስ ኣበባ ተወሊደ ኣብ ኤርትራ ቁርብቲ ዓመታት ገይረ ኣብ ዝዓብየ ኣብ ኩሉሲ ዳርጋ ዳች ኣይኮንኩን ካልእ ዝመስል ጸሊም እየ ከም ዳች ኣይስማዕንኒ ግን ናብ ኤርትራ እናከደ ከዓ ከም ኤርትራዊ ከዓ ኣይስማዕንኒ ኣብኡ ስለ ዘይዓበኹ ወላ ብመልክዕሲ ፍልሊ ገብሩ እዮም 97 ምስከትኩ ሕጂ ንኣብነት ከስሓቂ እቲኦም ኣርባዕተ ስመራ ኮለል እንዳበልና ይፈልጡኻ እዮም እዚሲ ካብ ወፃኢ ዝመፀ እዩ ብክዳንካ ብኣካየደኻ ብጨጉርኻ ሕጂ ንዓይ ኩሉ ሰዓው ካብ ኣመደ መፀ ኣፍሮ ናይ ክሩለ ስለ ዝነበረንስ እቲ ጨጉሩ ዝተመሸጠ ደርሆ ካብ ወፃኢ ከዓ መፁ እዮም ዝብሉኒ ነይሮም ሕጂ ከምቲ ኣብዚ ንእስታይ ከሎ ዝጨርፉኒ ነይሮም ጸሊም ኣፍሮ ዘሎ ቀደም ኣብ ዝሓበ ኩሉ ኣብ ሆላንድ ኣብኡ ከዓ ይጨርፉኻ ኣብቲ ከዓ ይጨርፉኻ ግን ኣብዚ ከዓ ዳች ከም ዝኾንኩ ከዓ ኤሌመንትስ ከዓ ኣሎ ኣብ ኤርትራ እንትመለስ ከዓ ኣይ ፊል ሆም ኣብቲ ሕጂ እዚ ኩሉሲ እንታይ ዝረዳእካ ኣብ ኩሉሲ እቶም ዕሩኽትኻ ምሳኻ ዘለው ንሳቶም እዮም ናትካ ሆም ናትካ ሃገር ሕጂ ምስ መን ኣነ ፅቡቅ ዝሰማማዕ መስቲኦም ከማይ ተመክሮ ዘለዎም
ንእስታይ ኮይኖም ካብ ዓዲ ዝወፁ ቦሎኛ ዝሕለፉ ፌስቲቫል ቦሎኛ ብዓዲ ጣልያን ኩል እቲኦም ኣብኡ ዝተረኸብና ኣብ ሴም ኤጅ ዝነበርና ስጋብ ሕጂ ቤስት ፍሬንድስ ኢና ንሳቶም እዮም ናተይ ሃገራይ እቲ ኩነትካ ስለ ዝፈልጡ እቲ ከማኻ ሓሳባት ስለ ዘለዎም so that's እቲ ናይ ኦውነር ስምዒትካ ብኸመይ ትዕግዞ ማለት እይሲ ሆላንድ ሃገርካ ኣይኮነትን ኩሉ ግዜ እውን ሃገርካ ከም ዘይኮነት ፍሉጥ ነገር ኣይ ፍሉጥ ኢኻ ወዲ ሆላንድ ከም ዘይኮንካ ኤርትራዊ ናይ ኮንካን ከም ዝበልካዮ ዝተፈለየ ነገር እውን ኣሎ ማለት ወላ እኳ እቲ ናትካ አይደንቲቲ ኤርትራዊ ይኹን እምበር ስምዒት ቁሩብ ይቕየር እዩ ነቲ ኦውነር ምዃን የድልየካ እዩ ሰብ ናተይ ዝብሎ ነገር የድልዮ እዩ ነዚ ስምዒት እዚ ብኸመይ ትፍውሶ እቲ ኣነ ናተይ ዝብሎ እንታይ እዩ ኣብቲ ከም ሰናይ ከም ውልቀ ሰብ ለውጢ ከምፅእ ዝኽእል ኩነታት ሕጂ ኣብ ሆላንድ ኣነ ሕጂ ብዙሕ ገይረ ኣብቲ ሶሻል ላይፍ ኢምፓክት ገይረ ኣለኹ ለውጢ ገይረ ኣለኹ that's my contribution to my community, to my society. That's the ownership that I can claim. Isn't that you? أنا أزي ولا كالوت إن زي ترد way acknowledging the زيكرو. I know this is what I have brought to society or brought to my community. That's my ownership. ولا بزعدي تعالى يكون تعلم يكون Dutch full Dutch I كون جن أتي اللوت زمت أخوي فلتاه and ولاتهم تعالوا تعلم ديلومني ويداتش إن أيكون نيلومني I get this in because I've seen what I've contributed. أبتكر خا دكاكم. ناي مودة أتحطي كتكون تخيل زي إذا مسكنا كمان مليسة. حزب إرترا نبت زيرنا نبتنا إرترا ونت قدينا نبت هلوك نتعدنا مالتي. حزب إرترا خم مجزاتي كاب تاريخون كم ناي تاريخ سبيخة تاريخ كم تفلت إيه. كسب لومي مالت كاب عالم كم كلنا هاجرات أفريقيا إرترا قرب دحرنا تقاتلوي بزح تحسن يا كونتلو جن إرترا بشم ناتنت نات مليسو ناب كلا أي مجزاتي أتي حزب إرترا ناب زي تتسبب مجزاته مالتي حزب إرترا خاب قدم كسب لومي أبينا أرستات أبينا تحسيلو تبل مالت كم أبي تقوديلو أبي تبديلو استبدلوا حزب إرترا خاب قدم نابنت حجي كم أبنت كبكا إلنا نحن حنتي تا إرترا استفلت هاجر يركم حسابنا أبنت زي الله حجي كابو صفح بزبالة حزب إرترا سنتي تبديلو كاب زي مجزات حساب لهم كبات حتى جنتي dignity the self worth dignity نفسها مأمانا نفسها values لك أنا كم سبسي I as a human being and I have a dignity let's say confidence the self confidence رأسة أمانة نسوس داركا تفيو خبلوي خليه أبزخ من حجناش حدثت مجمع كلوتهم داش مجمر تانتام زبلون إيرتريان ندريهم لما تامن حركة بسوريا زمرت وانا سراح وين تمرتي كابنا حدا إيرتراوي إذا تمرت ذهب أيري أننيو كم تحت جريء self confidence يبلوم لهم كساي يتقعوهم وجان إذا أحد self confidence عندي ناي مجزاء ده ناي سرعة ده كاس بأسجن أنا نستيقظ له إيرتران self confidence كم زلهم تحيز زفلته زو كله حليفهم السجنها كم زلوا حد زجن كاس بأسي self confidence أي كم زتأفي أزري أزله هندا بتاعي تحطه حتى كمودة نإرتراخ تمرح كم مرح يكون كان إرتراخ تمرح حلم كاتفل له أبزح ساعات كوينكا
بمرحنة إيرترا خجل وين حزب إيرترا خجل بتمرتي أنا ناتي تمكرة كمهر يفتو كتمهر خاك كتمرح مالتي كما يزرع مرحنات كم علامة خبصحو زدلي أي ريونيا أي دليني خا وا مليسا حتى كأ زي مالت أب إيرترا ولا نسخاونكم ويكتبلين مخنياتو حدا مراحي خمسة وهابنا جيرناينا أبز جزيزي بفلا أبزي سالستة وشو من زك على غلزلو أنا خمرح خالي كمرح خاليس كم هرفان ناي سلطان كم نافقت ناي سلطان غيري يسب كحسبت يعني أبكال بانس أرو أبكال عالم الحرية ولا بولندون أنا خمرح خالي أنا كم زخ جبر خالي أنا كم زخ جبر خالي زبل سبي زمرح كمرح خالي يلون دحر بكونفيدنس ديتا زاريبو كمرح زخ ألسبونا يكون سلازي نمن أسيات نتاي ملأخت تم حلال فلهم كمرحو خلو كمهرو خلو كم زخلو كمزي تحتنا ونا لنا غروب كمز إن شاء الله ولا نداقبر كتقبر ندخل كهالخص زي ناب أين قانوننا أنا نفس ناس أين قان قرب أينوس ستاين نقبرنينا زعبا نفس ناس من الباتون كابتز بالك سيلف كونفيدنس قلت خون خاليو انتي ملقت ختم حلال فلوم تدلل من إساعد كقبرو خمز خلو كمرحو خمز خلو كمهرو خمز خلو يا تي تحنقول نايسب بين عينتي ناي إيرتراوي ناي داتش ناي زخونا سب حنقول تحنقول خاء عندما هي بكيا بين عينت نقرت كبرت خليها زخونا نقرت كبرت خليها كباي كم زخ متسخا أقدسنيو هابتام ديخا كاب إوروبا ديخا متسخا كاب أفريقيا زقدسة تا حنقولسي حدا ماشينيا تا ماشين كن أول يدلاعو ما يدلاعو ما يندهب كيا أب زخونا تبقل تخليها زخونا تكبر تخليها leadership خاكم أيو زخونا سب leader كوني خليو كن كم حارلو كزارب اللو ننفسو كرياس كريتيك هب خلالو زو كله سد مايو ما يندهب كيو زخونا سب حلف كوني خلي زخونا سب بروفيسور كوني خلي زخونا سب حاكم كوني خلي يا أبا قتيلة سخاء بحبرة السب داتش ناتكا أستواصو تقبر لها إيرتراوينون أوكي ني إيرترا محساب كم زلو خاينو ني إيرترا نسبي إيرترا تقبروا لك أب حبرة السب داتش أنتي تلابوم كم لبواس أنتي كتحلفوا لهم تخيل كم نمن تراين من أسياتها بزعد زلو كينيوتي ني إيرترا محساب كم زلو خاينو ني بزعبا إيرتراينا تزاريبنا بزح جن أبز حبرة السب داتشون السخاء أبنتيخا تماهيركا بزل على درجة بتصحكا حجونا بالعلواي درجة بيت مرتي كم مهرنا تقصير كاتسرح زل خيخا سلازي انتي ملقت تم حلال فلو من إيرتراين من إسيات نزوم أب هولاند أتيوم زلو حنت ملقتي سأ ملقتي خاء حاجز كتحطت أي تفرح حاجز كتحطت أي تفرح نجوم حدثت راح يكون خايزة ملقتي نوح زقاورة بزخمان أنس إذا أنا شجرة لاتني وإذا أنا يفلت أنا إسخا أبز تمكروا لك ويبز فلت لك كتحجزنا تخلي خاصي درجة أي بالنسب حاج شجر كافلت كا حاجزنا زي حتتك ننبس خا تقول حاجز محتاج شيء أي تفرح حراين بقى دكتور سناي نذهب كان نسفحك على مدقيق بسم كلهم تخطتلتي مدب من اسيات كمسكنا كافتو تسفا قبر أبقال جزي بخالق زعبا خنا الرخب سلام معلتي جاءني الله أخبرت إذاعة إرين الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناتا دمتي إرتراويان